باش، تا شنم. خب، خب عزیزای مو، رایی استیم تا یک مسیری، ده یک مسیر نه زیاد دوره نه زیاد نزدیکه. امشو دعوت هستیم ده اونجا، ده یک جایی که من خودم شخصا خیلی علاقه‌مند شم، خیلی دوست دارم ده او جای برم و تقریبا تنها جایی است که دمونجا خیلی با دلخوشی مورم و واقعا خوشم دارم که دمو جای زیاد برم. عزیزای مو ره بیننده باشین تا آخرین دقایق. باز ما که رفتم که ده کجا مورم، از امونجا بلده شما عزیزا شریک مونم، قنجقه شم که ده کجا مورم و چیز کار مورم و چیز گبه. و بیننده باشین عزیزایم تا آخری ره. ما رفتم، خداحافظ.